والد صاحب جيڪو اولاد کي سمجهاڻي ڏيندو آهي نه ته اولاد ٿوري غصي ۾ اچي ويندي آهي. جڏهن والد صاحب پنهنجي ٻچن کي هدايت تي بيهندو آهي نه ته اتي قافلو شيطانن جو ضرور ايندو آهي. پوء ان اولاد جي اندر داخل ٿيندا آهن، ان جي دماغ ۾ داخل ٿيندا آهن جيڪي والد صاحب جي لفظ کي خراب محسوس ڪرائيندا آهن. توکي علم لاء خبر نه پوندي. توکي علم لاء خبر نه پوندي. جيڪو والد صاحب ٻچي کي هدايت ڏيندو آهي نه يقين ڪيو نه هن والد صاحبن گهڻو ڪجهه ڏٺو اٿو. دنيا جا ڌڪا، اڳلن جا غلط رويا، هن هن سان ڪيئن اٿڻو آ، ڪيئن ويهڻو آ، سڀ ڏک انهن ڏٺا آهن. پوء اهو ڇا چاهيندا آهن ته اسان جي اولاد کي اهي ڏينهن نه ڏسڻا پون جيڪي اسان ڏسي آيا آهيون. مان غلط ڳالهه نٿو ڪيان. جيڪو اولاد کي پنهنجو والد صاحب هدايت عطا ڪري نه ان اولاد کي ٿيڻ گهرجي ته پنهنجي اکيون زمين ۾ ڪري. ڪن کولي. غصو اچئي نه ته سمجهجانء ته اهو شيطان آ، ابليس آ جيڪو مون کي وسوسا ٿو ڏيارائي. والد صاحب جي ڳالهيون به ڪڙويون ٿيون لڳن. انهن جو احترام ڪر، انهن جو ادب ڪر. غصو ايندو پر ان غصي جي توکي رزلٽ ڪهڙي وقت ملندي جهڙي وقت ۾ تنهنجو والد صاحب هن دنيا ۾ ئي نه هوندو. ان وقت توکي احساس گهڻو ٿيندو. خبر پوندي ته والد صاحب جيڪا هدايت ڏيندو اها صحيح هوندي، غلط نه هوندي. خوش نصيب آن تون، تنهنجو والد صاحب زنده آهي توکي هدايت ٿو عطا ڪري، خوش نصيب آن خدا جو قسم. پڇ انهن کان جن ويچارن جا والد صاحب هن دنيا ۾ نه آهن، پڇ انهن کان. هر شيء جي خبر انهن جي وئي کان بعد ۾ پوندي آهي. هر شيء جي خبر انهن جي وئي کان بعد ۾ پوندي آهي. پنهنجي والد صاحب جي عزت ڪيو. يقين ڪيو نه انهن جي وئي کان پوء سڀ کان پهريون پنهنجا جيڪي پاڙيسري اٿو نه اهي رويا چينج ڪري ويندا اٿو. والد صاحب حيات آهي نه توهان جي هر ڪوئي عزت ڪندو، رشتيدار هوندا، پاڙيسري هوندا، توهان جي والد صاحب جا دوست هوندا، سڀ ڪو عزت ڪندو. ان جي وئي کان پوء ڪوئي به ڪنهن کي نه ڏسندو آهي. پوء هر ڪنهن جا رويا توهان کي چينج چينج نظر ايندا. خدا جو قسم انهن جي حياتي ۾ سک، پوء بعد ۾ پڇتائيندين ته ڪوئي مون کي سمجهائڻ وارو ڪونهي. روئندي ياد رک اي جوان جي اولاد، انهن جي نوڙت ڪندا ڪيو. ڪنهن جي؟ جن توهان کي آڱر هٿ ۾ وجهي هلڻ سيکاريو. جن توهان جي وات ۾ گراهه وڌا. جن توهان کي اڌ رات جو روئيندي برداشت نه ڪندا. جن توهان جي مٿئون مڇر ڇا مک به برداشت نه ڪئي. اڄ اهي ئي توهان جا وڏا آهن. جهڙي وقت ڏسو سمهن نه، ڪيتري مکيون ويهنديون آهن. توکي غيرت ٿيندي آهي ته مان پنهنجي والد صاحب جي مٿئون مکي هٽايان؟ نه! اهو ئي والد صاحب جڏهن تون ننڍڙو هئين، بچپن ۾ هئين نه ته تنهنجي مٿئون مک به ويهڻ برداشت نه ڪندو هئي. خدارا قدر ڪيو انهن جو. عزت کي. انهن جي وئي کان پوء نه ته هر ڪنهن جا رويا ڏاڍا ڏکيا لڳندا اٿو. هر ڪنهن جا رويا ڏاڍا خراب لڳندا اٿو. انهن جي عزت ڪيو. رب توهان کي سلامت ۽ شاد آباد رکي. جزائڪ الله خير. مع السلام.